میں ایشین کے حساب ما گوشین کہ میں بلوچستان ای اندو دمگا ماکورانا اورے بلائیں یک کردی اسنی نا اور بوگاں ترتیبی سرا اننا گورا ہمیں گپی متر پیسرائی مثال پیش کو کہ آ وقت کرن تبدیلا وہ آ موسم پیسرا اسی کے یک ٹیم بھی گشتی بہاری اور اب شروعات ہے پداشی کے یک اوریت کا ٹیمبا کے مچ نوک رنگ بتا شیا گشتی کی گڑیل پروش اچھا گڑیل پروش میں چیا گشتی کی گڑیل گواتی گونی بتا مزنی مچ پروش تگا گڑیلی مچ پروش تگا بلامی وڑا کے ناو رنگ اور بتا انوگی موسم صحیح مطلب بار گرامبر با گرامبر بھی گوات دور دنتے گواتی پروشی نا شیا گشتی گڑیل پروش صحیح پدا ایشیا چیران یک اور یہ نام بتا پلار شود ایچ کوام بت ٹیمبا تی جوا مما برنج مشتگا برنجانی مشگے ٹیمبا ایشیا گشتی پلار شود پلار بزن چیا گوشگائی پلار اسی کے برنجا کے رونے مردما پیسر پلار چتا وامی بونڈ بتگا برنجانی بونڈ بتگا صحیح اسی برنجانی بونڈائیں تو کاپچا اوش کپی یہ کپی اسی کے ایشیا گشتی پلار شود پلار شوشتگا مزہ شوتا ہے وہ یک درمیانہ یک کی گشتی بش یہ بش بلاہیں آمین تو کا آمین تو کہا کہ اسی کے یہ بش اسی کے یک بشی بتا بلوچنگ اب جتا کہ آ سالہ کے بش نبی توری بہاری اور مبی اچھا پرچہ بش چنچی پائدی چیزی ادا آمینی نقصدہ تھا بلی شیئے داشت سک مزنی مطلب بش فائدہ ہی ہوں فائدہ ہی اچھا آمی جوڑا گوشتی کہ اگر بش اور نبو گوڑا بہاری مبا اچھا سمجھے منی جندہ بش و خراب سمجھتا ہے نا وہ اسی کے آگاں گوہارا جو براتا جنبی گوڑا گوہارا جود مبا یک بطلی نا ہمیں وڑا کہ گوہارا براتا جنبی گوڑا گوہارا جود مبا جود مقصد تو جانے نا مردین نا وہ اسی کے اگر بش کے نبی گوڑا بہاری اور مبات یہ چی پائدی چیز بھی تگا نا بہاری کشے کے موقع داتا گی یا کیا ہاں یہ نو یہ اسی اما قد بتا نمبا اشیا وہ منتر اسی کے گڑیل پروش گراپ یہ ٹیم باکے تو اما پاراوشور ٹیم باکے گراپا اچ نمب نیست اچھا یہ نمب ستر اور بھی نمب نہیں مطلب نمب مچے واسطہ خراب ہے نا نا نمب نہیں ہوا اسی کے تی مچے ٹیم نہیں نا گراپ اسی اما تو گراپ پلاشور زمین نمبے گا پائے زمین نمبے گا صحیح آیا زمین نمب نہیں چھوڑا جلدی علاس بھی جلدی علاس بھی اڈولو آپ بیتچی پتا دمان اشک بھی اوشی کے ای پا دگرے واسطہ وچی گے واسطہ پیسوی دگرے واسطہ پیتی بچے کہ کشاری پیسرا کشتا آئی واسطہ کم باز جوڑی بل آئیے نمبا تو چیزی بکشت رائچ پائے دینا دا صحیح ہما یہ نمبا کہ انو یہ اور کہ گراپ آگا تو چیزی بکشے اسی ایچ مقصد نہیں اگر پیسری کشتگی نہیں اس آئیے تو شی آپ دا کم مکیانگا آئیے واسطہ پائے دیں نو ایشیا تو منا جس کو کہ چونت وقتا چی آمین کیت پتا یہ ٹیم باچی رند یہ مقصد ہے کہ انوشی نہ آئیں اگر ای نوما موسمہ کارداری یہ موسم کے ترندگو گوڑا آمینو جلدی کے اگر موسم چو نرمل بو نرملا گوڑا آستے آستے آہان بھی آستے آستے سری امی شروعات ہے کہ مچھاں گوش کنے تاکہ ہم آخری لینگم بول رہے نا آخری ٹیم لینگی مچھی نا یہ چچو مدتیں ہیں کہ تقریباً یہ چونیا یہ تجربہ بلیشیا ما ششما ہے حسابی گوشتا ششما آمین ہے ششما آمین ششما زمستان یہ بڑا ہمیں حسابا او انو منیالا یہ انگا پیسرترا رما منی مطابقہ پڑھنے تجربہ ہے گا ششما ساری ختم بھی پیسرا چھ مقصدی او پیسرا مچ گرامبر بتا او مچانی سرا جہد و جفا بتا ایشی کے ای دشتاری مچ بتا یک بری شتا سوند کتا رنگ کلاس بتا یا بری سوند کتا گپ پڑی وقتا چی بعد آمودا سوندا بتا پدا شتا سوند بور رتا
ओय भीम जंगी मच बुता भीम जंगी मच्चा डड्डे मर्दम 4 और 5 रंदा ची गेश बल्कि ये सराशुता रोपगे वास्ता सही अन्नुची अन्नु द्रो दासा गोनी अच्छा अर्जेंटीना अर्जेंटीना इसी के नेम नाय नेम रंगे दासा बोर बोर एरिका इसी तो इची कार बीरानी सही बलूची गप्पी के कार बीरानी देर ना का एक लोग ही तंबुल न तो बेबंदे तराप्तगी लगी पर करोजे के वास्ता यक्के रोचे करोजे सही ये मनी तजुर्बा मुताबिक ಅವಲಿ ರಂದ ಬೋರ್ರೆ ಕೂಡ ಕಾರ್ ಬಿರಿಯಾನಿ कार बीरानी ये इसी के परचा आ के तो सुंद को था तो पूरा सुंद था ना बुता सही बल्कि अंचिने लंपा शोष बुता सही नुशुता मर्द का बोरता अनु नेम नाय नेम पपुकई यक्के रंदा बोरो दासे चीदे बोर्री उड़ता बच्चा इसी दाश्त गिश्तरी है क्या ये सही मनी अंदाजे मुताबिक परचा माचुशिन तजुर्बा कार नहीं नहीं